ኮልማን ኣብዛ ሕጂ ሓቢርና እንሪኣ ቲንኪንግ ፋስት ኤንድ ስሎው ትብል መጽሓፉ ኣእምሮና ክልተ ዝተፈላለዩ ዓይነት ኣተሓሳስባ ከም ዝጥቀም እዩ ዝነግረና። እዚ ሓደ ብቕልጡፍ ዝሓስብ ዓይነት ኣተሓሳስባ ኮይኑ ኣብታ ጥንታዊት ዓለም ኣቦታትና ሰርቫይቭ ንኽገብሩ ዘኽእሎም ዝነበረ ዓይነት ኣተሓሳስባ እዩ። እንታ ኣብዛ ሕጂ ንነብረላ ዘለና ዘመናዊት ዓለም ግና መብዛሕትኡ እዋን ከግድዓና እዩ ዝርአ። እቲ ካልኣይ ስሎው ቲንኪንግ ተባሂሉ ዘሎ ህዱእ ዓይነት ኣተሓሳስባ ከዓ ኣብዛ ብብዙሕ ዘብለጭልጩን ኣእምሮና ዝሰርቁ ነገራትን ዝተመልአት ዘመናዊት ዓለም ሓሲብና ኣሰላሲልና ግዜ ሂብና ኣውሳነ ንክንበፅሕ ስለ ዘኽእለና ምናልባት እቶም ዝሓሸ መነባብሮ ዕውት ኣብ ዝሓዝቦ ነገራት ዝዕወቱ ዓይነት ሰባት ኮይና ንክንርከብ ከኽእለና ክእል እዩ። ንሳኹም ዘለኹ ፅግአ እዚ ከዓ ሞሶብ ፕሮዳክሽን እዩ። እዛ መፅሓፍ ኣእምሮኻ ከመይ ከም ዝሰርሕ ብምርዳእ ንኣተሓሳስባኻ ንኽትቅይር ክትሕግዘካ ወይ ክትሕግዘኪ ትኽእል እያ። ከም ተወሳኺ እውን ንንግዲ፣ ምሕደራ ገንዘብ፣ ፖለቲክስ፣ ፍቕራውያን ይኹኑ ካልኦት ዝምድናታት ኣብ መዓልታዊ ንጥፈታት ብዝያዳ ንኽትርዳእ ዝበዝሑ ሰባት ደቂ ሰብ ርስዓውያን እዮም ኢሎም እዮም ዝኣምኑ። መብዛሕትኦም ተመራመርቲ ስነ ልቦናን ከም በዓል ዶስቶየቭስኪ ዝኣመሰሉ ዓበይቲ ጸሓፍትን ግና ሰባት ሙሉእ ብሙሉእ ርስዓውያን ፍጡራት ኣይኮኑን ኢሎም ይምግቱ። እቲ ምኽንያት ከዓ ካብቲ ብህድኣት ሓሲብና እንውስኖ ንላዕሊ ብስምዒት ተቐላጢፍና ነርእዮ ግብረ መልሲ ስለ ዝበዝሕ እዩ። ብቕልጡፍ ኢና ግብረ መልሲ ንህብ። ዳንኤል ኮልማን ድሕሪ ናይ ነዊሕ ዓመታት መጽናዕቲ ዘረጋግጾ ከዓ እዚ እዩ። ካብቲ ሃዲእና ሓሲብና እንውስኖ ንላዕሊ እቲ ኣውቶማቲካሊ ኣውት ኦፍ ሪያክሽን እንውስኖ ይበዝሕ። ኣእምሮና ፀዓት ከም ዝእክብ ኮይኑ እዩ ተሰሪሑ። ኣብ ክንዲ ንነፍሲ ወከፍ ፍጻመ ምስልሳል ከዓ ነታ መዓልቲ ከስርሖ ዝኽእል ፀዓት ንምእካብ ዝሓፀረ ሄውሪስቲክስ ዝበሃል ኣቋራጭ መንገዲ ይጥቀም። እዞም ሾርትካትስ ጠቐምቲ እኳ እንትኾኑ ዝበዝሕ ግዜ ግና ከጋጊና እዮም ዝረኣዩ። እዚ ቀዳማይ ሲስተም ፋስት ቲንኪንግ ቅልጡፍ ውሳነ ኮይኑ ቅጽበታዊ፣ ስምዒታዊ፣ ንቑሕን ግዜን ፀዓትን ዘይሓትት ከምኡውን ነፍስኻ ብዝነግረካ ማለት ኢንቱዊሽን ዝውሰን እዩ። ንኣብነት ምንባብ ስምዒታት ሰባት ከም በዓል ሕርቃን ሓጎስን ብኽያት ህፃን 2 ተደመሮ 2 ይኸውን 4 ከምኡውን ብኸመይ ቃላት ተንብብን ከምኡውን ሓንሳብ ሓደ ሓዚኑ ወይ ክንቕንቕ ዝብል ዘሎ ሰብ ብቴሌፎን ቃንኡ ምልላይን ነዚኦም ኣይትማትኣሎምን። ብዘይ ዝኾነ ይኹን ናይ ምሕሳብ ወይ ናይ ምስልሳል ፀዓት ምጥፋእ ከዓ ትርድኦም። ኣእምሮኻ ነዞም ነገራት እዚኦም ኣለልይዎም እዩ። እዚ ብቕልጡፍ ናይ ምሕሳብ ሜላ እዚ ንደቂ ሰባት ንኣሽሓት ዓመታት ብህይወት ንኽሰሩ ዘኽኣለ ፍቱን ሜላ እዩ ነይሩ። ካልኣይ ሜላ ማለት ስሎው ቲንኪንግ እዚ ሜላ እዚ ዝተፈለየ እዩ። ህድኣት፣ ጥንቃቐ፣ ምኽንያት፣ ትንተና፣ ትኩረትን የካትት። ንኣብነት 29 ዝረብሖ 49 ምሕንፃፅ ንግዲ፣ ፅሑፍ ምድላው፣ ቁፅሪ ምምሃር፣ ካብ ጌጋኻ ምምሃር፣ ታሪክ ምትንታን፣ ከቢድ ፍልስፍና ምንባብ እዞም ነገራት እዚኦም ፃዕሪ ይሓቱ። እዚ ሜላ ኣተሓሳስባ እዚ ብዙሕ ፀዓት ስለ ዘጥፍእ ኣእምሮና ብዝተኻእለ መጠን ኣወግዶ። ሓንጎልና ብዓሚቕ ሓሳብ ወይ ትኩረት ድኻም ዝስምዖ ነቲ ናይ ተዕለት ዝኣክል ፀዓት ንጥቅብ ስለ ዝሓስብ ናብ ቀዳማይ ሜላ ይምለስ ብቕልጡፍ ምውሳን። በዚ ከዓ እዩ ትኽክል ዘይኮነ ፍርዲ ወይ ውሳነ ዝውስን። ንኣብነት ንሓንቲ ቆራፅ ምራፅ ዝተኸነት ሄዋን ካብ ሃሩር ኮይኑዋ ክኸውን ይኽእል ወይ እውን ናፅነት ርእሰ ምትእማን ስለ ዘለዋ እውን ክኸውን ትኽእል ብምባል ድሕረ ባይታ ንምርምር ናብ ፎካስያ ወይ ድማ መስሓቲት ዝብል መደምደምታ ንኸይድ። በዚ ከዓ እዮም ስቴሪዮታይፕስ ማለት ጉጉያት ርድኢታት ዝፍጠሩ። ጌጋ ክነሶም ከም ሓቂ ንኽድምደሙ ዝቐሉ መልስታት ብምዃኖም እዚ ነገር እዚ ኣብ ፍቕራዊ ዝምድና፣ ኣብ ፖለቲክስ፣ ንግዲ ዝተፈላለየ ዜናታትን ንርአ። ስምዒት ወይ ሎጂክ ሓንቲ መኪና ኣብ መጀመርያ ዋጋ 600,000 ነይራ፣ ድሒራ ግና 400,000 ኮይና ነዚ ከም ዓብይ ምጉዳል ዋጋ ንሪኦ ግናሲ ብዓንደ ርእሱ እቲ ዋጋ 600,000 ዲ ነይሩ። እቲ ትኽክለኛ ዋጋ ብቐደም እውን 400,000 ነይሩ ክኸውን ይኽእል እዩ። ንግዳውያን ትካላት ግና ንፈጣን ግብረ መልሲ ዝህብ ኣእምሮና ኣፀቢቖም ስለ ዝፈልጥዎ ዓብይ ምጉዳል ዋጋ ወይ ድማ 70% 50% ዲስካውንት ዝብል መዋዕውዒ ተጠቒሞም
أبزي حسبنايو ناي محشاش زمتها يوعلنا كنا حاسب زلنا قنا بتي قوليلو زلو مدان كلتا ميتشح زي نعفا زي كنا بتي كانت فوقنا حاسب زلنا 400 شحيو أبز ساعات زي 400 شحيبة ماكينة خجازلو يربحني ولا استأذن حكوها حجي بمجزي زي ربحها انتايو إذا بدج أنا يسلو تينكيني فرحي كسارة لعل مغسب سبعت لعلتي بزرخبنايو مغسب إنه حقوس وحقوس بتي زخسرنايو إنه جوهيو جوهي تعزز سلازو خانو خايوم سبعت نزير بحوم وفرتات زي فتوو سراح نعنا زهبوم لوطتاتن زفرحو ناتي كاو أقداسي مخان طرح حالفو ألا يزخونا لوطي يحسموه ويكا كم قري يفرحوه بزخ فرح خسارة ناي بزحات سبعت هيوات تقطعت إيرو يركب حسب موبلو اتفت وسراح مسراح كم معلتاوي فاكيشن كنسو ناتي تسرحو زلخا عرندات عمكا معلتاو تمثلا لسو سراح انو زي مصار قنا بقزا فقاركا قطعلنا بأسر بيت مملاس نزلكا نجر تتخسر مفرحكا نبوروكا انتو خانا كابتي اتفتو نجر زيادة خعبي كان حقوستن عقوتن فترة الكازخ نجر قنا يأسركا خمزولو كتنزابي رلي سلازو خانا نتي زنبركا نجر انت إنكا حدش نجر كدل زي كونا نتي اتبهقو اتفتو ويكا زليكا زولو نجر قنا اكسترا غزي كتمدبالو ختكال عليكا انتي خا تدخيمكا تمتن ترى اللخا نزي نجر زي نختقبر كتشقر تخليخا انت خونا قد انت رأى عبي دليتا لكا خوينو ابتي بهزي بلاكا سرح انا سرح كان نتي بهزي بلاكا نجر نختقبر غزي كتفلي اي كتشقرنيخا ناي تسفا كل حساب حالا نمطبحتي زادال وكازولو حكيم ازي كلم حجز تخايل مطبحتታት 9% عوت منبارو ينغركامو تسفاها سماي يبرخ توسخون عشوق مغبي زشطا ناي مغبي تكالات 95% فات فري كاب سبحي نصا إلن يتحفالومو تأمامينكا وي باهنا بلكا حسكايو تخيل بنت أروغنا ات دكتور 10 ميتاويت كابتوم نزي مطبحتي زكايلو همومات حجي بهيوت كم زيلو انت زنغركا اتي عشوق مغبي زشايت تكال دما 5 ميتاويت سبحي زبل صحف انت زصحفلو اتي ناي حبريتا مارجين انتي مستسمعكا وي اتي فاستينكر زخونناتكا عينتات حساسبا انت عينت تسفا ويكا سقمتي موسده اتي تقداديمو وسانه زوسن ناي سرفايفال انستينكت مود زلو كفاله امرونا نتي 9% سرفايفال زبل حبريتا وي دما نتي 95% فات فري زبل ناي مغبو حبريتا كم حدا صبو وسيدو قلطيفو اوسانه معتوا انت خونا غنا ازيوم حبريتاتات ازيوم أواهبهم إلى تفرالي زولمبر كلتيوم حادم عبيت أوفرتي نزع عينت أتحساسبازي ترديهم بسمعيتن بعقنو زحلفو متأمانن إنفاس مقبار يوقدو بوليتيكا نياتات قنا نزيك أداماي ناي قلتيفكا ناي موسان ويكا محساب ميلانات تتاكيمهم قدمي جبتن حقتات مقرابهم نسمعيتات نايم زقسقسو زينا زشتو تكالات غازيت أنياتات كومون أميدا زنتفو سابات كا نزي نجر زي ترديهم قلتيفهم نتي قلتيفو زحسب حنقولنا ويدما زوسن كفال حنقولنا نمسحب حنساب مسد تزخونو ان حنسابون تحستو من ارستاتو من فتيمو زي السنة نعنا خسعو زخولو تحستوتات ويكا ارستات زمرصلو مخنيات زي نتي قلتوف اوتوماتيكال حسابي زخونه كفال حنقولنا سلازت نعون استردوون اتزحابي ملأختي نايزا مزحف زبزحو حسابات اوتوماتيك مالت قطاويان مخانو من مبزحتيوم ناي مجمريات وبلحتاتاتكا تخكل كوينوم كم زي ركوبوني كامون رئيسا متأمان ناي فلتات مهلا وي تخكلنيانات مرقاقتي وحس زي مخانو نكسارا مس مخسب كيم مزازنا كم انفرحو نمرأي حبريتا زمحلالفلو منجدي نوسانيتاتنا بعبي متأن كم تتقلو نعبيتي يخونو نأشتو وسانيتات بقستا مس ان حسبلهم كابزح جيجاتاتن تسعب زخل حدقان كندحن نخقلينا أك أسألي بخالق تستوصام نرخب سسناي